waxaan ku soo dhaweynayaa maxamed saciid cagoole oo inoo akhrin doona CV-ga murashax maxamuud khaliif xasan sacabkii. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف المرسلين سيدنا ونبينا محمد وعلى آله وصحبه وسلم. إخيار تشرفت له ونجلس وقيب الشيء حفلة دار الأسر روين إنه قنع صدى سياسي محمود خليل حسن يسوى نفرق إن شاء الله إنه نغضى ونمدح يسوى تاقي دون تحرك بلتلال 2019 كا. لكن كأنه واقد ونقودها دلك waxaan aad iyo aad idinka mahadnaqaynaa ajibidaana soo ajibteen. Baaraka allaahu fiikum. Ilaahay ha idin dhowro, ilaahay ha idin sharfo. Aad baad u mahadsantihiin. Intaa ka bacdi aanu hadal ma istaagin. Waxaan u istaagay waa kuwa ninka aynu soo dhaweynaynaa. Badanaa dadkeennu dadka siyaasadda daba ordaba aad loo yaqaan, laakiin waxaa laga yaabaa dadka fiilalka kale naajax ku ah inaynaan taariikhahooda hayn. مرشح إن شاء الله مرشح مستقبلك أهل قراصدة سنة سياسي محمود خليف وحاول شيء 1965 وحاول كل شيء ما يلا ذاك منه تعليم تيسا دحاء يسرع يهوس وحاول صار لما يستي ما يلا ذاك جروه يما يلا ذاك قبله سنة كي وكم بحيث يقدر يروح على أرض يقول سريعين قبل كفاري كبعد نروح قلنا جامعة الصومالية wuxuuna bartay fiildiga injineernimada wuxuuna ahaa ardaygii koowaad. Waxaa lagu qaatay associate professor, isla markiina waxaa loo diray Italia oo loogu diray tacliin sare lagu soo suubiyo. Isagoo halkaa jooga tacliintiisa sare wata ayaa dalku burburay. Kabacdina wuxuu u haajiray oo ahaa deweynagii kuliya wada qaxlay. Wuxuu u qaxay waddanka Maraykanka. Waddanka Maraykanka muddo 15 sano ah markuu joogay wuxuu galay waxaa gaaladu taqaan plus one-ka ama Amerika looga yaqaan plus one gruubkaas uu galay. Wuxuuna suubiyey diplomati badan, wuxuu galay ganacsi fiildiya ganacsi, wuxuu ku guuleystay inuu ganacsiyo ballaaran ka suubiyo waddanka Maraykanka iyo waddanka Afrikada uu soo wareegay Lastigaris, Soomaaliya ilaa Kenya. Injineer Maxamuud Khaliif waa nin ساعدة أو واحترا مجالك وحضر الشرع إيه هرمالين تبل الشرع وعنوية هاي الجامعة لا ستح بقوله أردية اللي قطوه أو صوماليا أو سيئو سنة ضرب صد وقلوه الدولار مدالك مدالك دي لاشن ترى الإحسانة ما كان سيئ الكرب وسينا أي جامعة دا سيئو التاقنين دي لحيرانتوه أيو يسيق إلى هاي وحيوغان لغي إنو واحد كجي دي دامج لكبي حيوه iyada rabbigu intaa uu siiyo sanad walba $300 uu siiyo. Waxa uu wax badan ka geystay inuu dhisay laibrariyaal uu ka dhisay dhammaan qaybaha dalka Soomaaliya oo ay ku jiraan xataa Soomaalilan, inuu ka dhisay laibrariyo iyo goobo waxbarashada lagu taakuleynayo. Wuxuu contribution fiican ka geystay, aana filayo in badan TV-yada inaad ka arkayseen, isagoo musaacado la soo diray oo ka qayb qaadanaya xagga abaaraha iyo arrimaha la mid ah. Wuxuu aad wax uga talay oo dadka reer Bunyaab isku leeyahay inbaa wada joognaa, waa la isyaqaan nin walbana faamiligiisa meeladeedka walaalkii baa jooga oo dadkeenu waa wada qaxay. Wuxuu aad uga qayb qaatay masaajidada iyo maraakista lagu badbaadinayo diinta islaamka lagu barto iyo akhlaaqiyaadka islaamka, halkaasoo ay ka faa'iidaysteen arday badan iyo dad badan oo muslimiina plus mujtamaca soomaaliyeed halka ku nool ayuu iyadana contribution aad u ballaaran ka geystaa. Murashaxa madaxweyne ee Puntland injineer Maxamuud Khaliif, waxaan leeyahay injineer ku soo dhawow haddaanu nahay jaaliyadda Imaaraadka, waa ku soo dhaweynaynaa, waxaanu kugu soo dhaweynaynaa gacmo furan. Waxaanu rajaynaynaa inaad ka mid noqotid tartamayaasha sanadka soo socda haddii ilaahay yidhaahdo xilka madaxweynenimada. Waxaan u malaynayaa dadka taariikhdiisa yaqaana Maxamuud weyn oo ka sheekeeyeen Puntland hadda waxay u baahan tahay cid ku soo celisa maqaamkii ay lahayd ay Soomaali ku lahayd intii lagu aasaasay Puntland oo ahayd beriga shan gobol iyo degmo
maantana sagaal gobol in la mideeyo cidii mideen lahayd inaynu raadin. Sheekhu haddeer markii uu hadlayay wuxuu yidhi waa inaynu doorannaa ciddaan isleenahay xilkaa waa qaban kartaa. Aniguna waxaan ku celinayaa inkasta inaan inagu aan dadka wax dooranaya in aynu raadinno ciddii ka soo bixi lahayd xilka sidii loo mideyn lahaa, laysugu keeni lahaa, laysugu soo celin lahaa dadkii wada dhistay Puntland. Waxaan u malaynayaa haddii uu Ilaahay ku guuleeyo Maxamuud Khaliif inuu xilka siinayo dhammaanta koowaad soo ururinayo, waxaa ka horeeya waxyaalo badan oo dadku sheegaan. Horumar baan gaadhsiinayaa, waxbaan qabanayaa, waxaa ka horeeya in sidii Ilaahay sheegay ama haddeer shirku ka hadlayay dadka la mideeyo, oo midnimadu waxay ka mid tahay waxyaalaha Ilaahay inaan ku amray inana aynu u baahan nahay nolosheena si aynu horumar ku gaadho. Intaa kadib waxaan u malaynayaa Maxamuud Khaliif haddii sidaa laynoo sheegay waa nin dhulka degan, xoolo hanti ku leh, reer miyi ka ah, reer magaalka ah. Dadka waxa dooranayaa waa 66 qof. Bulla waxaa la aasaasay 98-kii, axdi qaarameedkeedu wuxuu noqonayay 2001-kii 2001, in la gaaro hal cod iyo hal qof. Ilaa maanta oo 20 sano ka soo wareegtay waxaynu taagan nahay in 66-kii qof wax doortaan. Madaxweynihii ugu horreeyay Cabdillaahi Yuusuf Ilaahay uu naxariisto, isaga waxaa doortay ergadii 470 ahayd oo ahayd dadkii dhisidda Puntland ergadiisa ugu timid, baa madaxweynaha iyo madaxweyne xigeenka halkaa ku doortay. Intii ka dambeysay waxaa wax dooranayay baarlamaanka oo 66 xubnood. Waxaa la sheegaa in Soomaaliya ayaan weli gaarin marka Soomaaliland laga reebo hal cod iyo hal qof. Puntland iyadu waxay leedahay hab qabiil weli maaha laftigeedu. Dadku weliba siyaasiyiinta Puntland ma difaacaan arrinta inaan hab qabiil wax lagu qaybsan Puntland. Puntland hal qabiil wax laguma qaybsan, deegaanba wax lagu qaybsaday, gobollo wax lagu qaybsaday. Hal qof iyo hal cod marka la yidhaahdo aakhirka Soomaalidu waxay ku xisaabtamaysaa qabiil kasta imi soo helay. Laakiin innaka markii Puntland la aasaasayay waxaa wax lagu qaybiyey gobollo, gobolka bari oo kale 20 xubnood baa la siiyey, markii dambe mid loogu daray oo 20 laga dhigay gobolka Sool. Alxamdulilaahi rabbil caalamiin wa salli allahumu calaa nabiyina Muxamedin wa calaa aalihi wa saxbihi wa sallam. Xafladan sharafta badan dadkii soo qabanqaabiyey oo soo dhaweynta iyo maamuuskii isugu jirta iyo dadkii ka soo qayb galay oo dadkaa sharafta badan, qof walbaba waxaan ku salaamayaa mansabkiisa uu meesha ku fadhiyo. Salaamta islaamka, assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu. Salaam kadib waxaan leenahay musharaxa madaxweynaha dowladda Puntland sanadka 2019-ka soo dhawoo musharax. Anagaanu nahay dadka reer Imaaraad, waxaan kugu soo dhaweynaynaa gacmo furan. Dadku sida hadda hadalladii dadkii halkan ka hadlay oo iga horreeyay ay u hadleen, waxaa aada loogu ooman yahay wanaag, waxaana la rabaa wanaag. Barasho wanaagsan injineerka caawa aniga iigu horeysa telefisyoonka marbaa ka arkay, waxqabadkiisa intii hadda laga sheekeeyayna waa nagaga filay iyo intaanu ka aragnay. Waagii dadku koofka jeclaa baa nin waxaa la yidhi sponsor baa ku yimi. Markaasuu intay u tagay nin wadaada wuxuu yidhi sheekhow ii duceen. Sidii hadda sheekhi halkan uu ka yiri wuxuu yidhi Ilaahay haddii khayr kuu tahay ha kuu safiro,
شيخ وانا هو خير وحيتها يا ابو ايران تغير يقول تحيرني مشرع واحد ولينا يا رب الهي هذا خير وقطع السيده الصحراء والسيده تذكر ادو اد خير وقطع الهي كبوري وحن سوى مرانا يا مشرع شعر الله الله كبوري وفقط الليرة مرة بعضي مرسة دعاب دار السعود وينينا مشرعها أدام رير مرات هاي كلمة كفترة أدام كنترة أنك مشرع جيتو وانا سين مرة مركي لوسع وبيش مركي الدبوة حينك لك هلا أرقيس ونوبضنا ونوية رادا فحالو لأنا أدام حينك يشد الله كفر ذليو وأدام حينك يشد لأمكو أرقنا والسلام عليكم ورحمة الله وبركاته حمود حسن وين السلام كل جيل واحد بدل بينه ما قرأ إسح عد دورنا إني وحسناه نعد بينه في كنا إسح وما قرأ إسح سيف عن أسود وين إني وأربنا ديودا كانوا سيد لقيش كيل أي والله ما قرأ إسح في عن وما قرأ إسح وحين سوته سيد لقيش شيء يا لك إن شاء الله وأنا سود وين إن شاء الله عادينا إبنو أنا وطن اسمه ده ناينا ده اسمه ده واحد من بيني إنه وين هي اللي الهايين وافقين قالا لنا كان كله واحد ليه يا هاي ركبة بحر إن كان لو حيرة بيرة وحلو قيب سري لكن بيرة وحلو ما قيب سري دجاج وحلو ما قيب سري بيرة وحلو قيب سري بدلنا واحد جدا الله تسره waatan ka soo roo bulda dirtina beera taagna oo magaalada xadgar uu soo socday wixii ay lahaayeen ay ka maqayeen marka waxaan rabnaa bulada mushara bulada wala hoyne ila dadka dulman waxooda raadiso si cadaaladu u sugnato cadaaladu ay sax noqoto insha Allah marka kale waxaan idin sheegayaa oo idin ka maanaynaa insha Allah inuu soo gaabiyo hadalka nabarkiisa hada waxaan u yeelayaa qaybta gabdhaha gabdhii bay soo yeeray waxa ay anaga miyaan la yeelay waxaan u yeelayaa saal sheekh maxamed soo أول سوي من حفلة مرشح إنجنير محمود وحن لأن هاي أدوه ما سنتي شركة غرفة بدن إنجنير كوحن لأن هاي سودو سو شيخ سلطان فاتح شيخ وانا بس يوم مرة أنا ما بفكر بابا ونص وانا الله ينتبه بدن لكن هذا النص هو نقول لي خالد أروض نكوتا لفتي كده وبرانا بأكل هاي هذا البدن هذا الشيء قرني وليش وقت أجنائي وحي الشيء لا أنت بضوال الشيء لكن ما دام اللي يري قبلها وركو ضال الشيء وقبله وهاوي خلاص سأل كم واحد من بيننا دوت بنو ورجع نستد بنو هاي وانو بنتين ليش اللي ربنت لاندي يا سومالي ودمنا واحد كده تاني منو بليت رجع داتي مرجع نو واحد من ربيلها hadda waxay iga soo gashaanaa way soo sharaxaynaa inta ka horeysa waxaan leenahay gabadha insha Allah mid ka dambeeto anagu hadda waayeel baan nahay oo maleenay inaa ordi karno laakiin kuwa dhalinyarada ah balse soo tartiibi oo soo dhaqaaq oo rag la tartama xukunka iyo dalku dadka waa u dhaxeeyaani waxaan leenahay waana soo maraya gabadha la yiraahdo gabadha waxa looma qabto hadoo markii xaq la tagana waxa la yiraahdaa hadda ay ka soo dhaadeen halka ay ka timid waa laga reebaa cirtaayo dalay leedo qof oo waligaa yaqaanaa markii soo dhaqa wanaagsan waxa salaatay taan dhaafay badan bay soo yimid iyo waxa maqlaa gudoomiyihii mar waa dhalinyarada helay oo waxa uu dhigay dhalinyarada marka waa islaamay dhammaatiin musharax maxamuud khaliif xasan jabiir المشرح من احتمال الإسلام جميع من المقاضد والنجاح تاني هو عدل جميع وجاهل جميع ويوهر هو من جميع
marka waan soo weynaynaa halka waxa weeye wuxuu noqonayaa insha Allah musharax weyn ee soo mara ee 2019 doorashada ah waxaan rajaynayaa insha Allah musharax weyn uu noqdo oo hela madaxweynaha ku gudbisa sanado socotaan gudahan Soomaaliya marka hadda waxa weeye isbeddel baa dhacay shacabka uu maliyo waxaan oran karnaa waa guul dowlad ku timid rabitaan shacabeed waxaan rajaynaynaa insha Allah Puntland inay ka dhacdo doorasho ku timid rabitaan shacab oo ku timaada oo lagu doorto dadka hadaba inuu wadaan oo khayrkooda oo wax kastooda insha Allah tacaala waan rajaynaynaa waxaan ku darayaa laakiin waxaan ku darayaa halkan waxbaan abdaabliyay oo xagga dhalinyarada xoolaha oo tuurtuura waxaan ku darayaa erayo gaaban oo aan ka wado bulshada qaybaheeda kala duwan oo wax badan wacanaya sida la socono qofku marku musharax yahay wax badan buu sheegaa markuu kursiga tago qofkii qofka garanaysa ma yacni waxyaalo waxyaalaha dhibka muhiim oo keenaada dowladan dowladda sida aan la socono hadda madaxweyne farmaajo ee kalsoonida shacabka haysata ee caalamku u soo jeesaday wax kale maaha waxaa la arkay dowlad shacabkeeda wado madaxdii ay qabanayso waxa ay shacabku ka cabanayaan insha Allah waxaan rajaynayaa bulshada qaybaheeda markuu noo soo gudbiyo cabashooyinka inuu dib u eego la faguro wixii khaldan uu saxo marka waxay oranaysaa maansadani doraadkuna soo maray halka doonka laga taagay wada duwayeen haddana dibnuhu ma dhaafay afka horeba hadduu baybay marka loo gudbaan tuwo dadku badi u doortaan danta guud mid wadi karaa haddana way dowga darayeen waxa weeye markii ay meeshii tagaan sida hore u sheegay dee waa wax garanaysa ilaahay aan ku soo hawlayo khayr gurahdaydu waxay tahay ma tahay mid daacada maxamu dadku way u sameeyey dadka guud mid wadi karaa adduunyo laga rabin dalka aan xaraashin jawaabtaan dabcan waa haa waa garanaynaaya jawaabtaan waa haa oo sida aan ula socono nin maanta isku filan oo halkaa marayo oo shacabka ummadu waa saddex waa nin wax doorta nin la doorto iyo nin loo doorto dadka iga halka jooga waa dadka lixdan iyo lixdan ah xildhibaan ay matalayaan oo aan ka sugaynayn xanuun oo kale ama qof u dhig maayo noo keenaa markaas isbeddel loo helo marka waxaan rajaynayaa insha Allah anagu waan ku ducaynay dib u dejin dalkeeda oo jabiyo la daadiyo waan oranayaa asalaamu calaykum waraxmatullahi wabarakatuh بسم الله الرحمن الرحيم الحمد لله وبه نستعين على امور الدنيا والدين وصلى الله على سيدنا محمد دمان اخيار تكسر في مشروع احنا دوغوه الرئيس مرت شرف تكوات انجينير محمود خليل حسن يا دمان كان حسن ترى عباده وضياش هوينك dhammaantiin asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu xafladdii waa inoo gabagabo awalan waxaan ka cudur daaranaynaa anoo ku hadlaya gabgabayaasha xafladda dad badan oo akhyaara oo mudnaa liiskana ku qoraa inay hadlaan oo caawa aanu kelmadahooda u baahnayn jeclaynna inay meeshan ka hadlaan oo runtii waqtigii inoo saalixi waayey cilada farsamo awgeed raaligelin buuxda baanu ka bixinaynaa marka u horeysa markaan taa ka gudbo insha Allah bar dhow waxaan u yeeli doonaa marti sharafta koowaad injineer maxamuud khaliif balse waxaan rabaa inaan laba kelmadood aan dhaho idinkoo raalli iga noqonaya labada kelmadood kelmada u horeysa waxa weeye maxay tahay waa kuwa shaqsigeenu soo dhaweynayna waa laga hadlay maxay tahay sababta aan u soo dhaweynayno injineer maxamuud khaliif waa tan qodobka koowaad runtii waxaa la yidhi
من لا يشكر الناس لا يشكر الله. قفك عن ذاتك ومهد علي إلى المهد علي. كنت محمود خليف أدعي عقولة كلمة بذلك أنا قاتل قبل وبي وعوي ومنك أتشكلي سأدعي عقولة ذيك الشكيني سنة مركو سكول كبيرة يتوسيق السنة سنة قلنا دارها نسا قلنا سكول كبيرة هتانا كد قلعي نمبر وان سكول كتوسيق السنة سنة كانت عمعدي نمبر وان كتوسيق السنة انت مركو مراي وتيغي دلك مرايكن كا شاية طبان سنة بده هود بلاسوان تقف سوالي يا وقران كدام أمال إلما يريده وهلك قاري عشورة براسو محلي رضا عشورة وقفوني قطركو قف قفركو كبدا وحرايو سندكي محمود خليف هرومكا مسلمي مكا كني ما أدنو كما يكان إنو هرومك سمييو لكن هرومكو سمييي تدكي سي أولادي سي سي الله سعطان مانتي سوالي وحنا كفارنا وبيكم التعي يعني قبل ديسا أنا كم التعي يعنك قبل دوفر لذا من اللي يرد مريكنك ويدا يسفير كمريكنك وعي مارت إسكمل فديان أوفر لي يعنك كنت ما هو هنا سوالي كفاري كده ما كل هذا سمي أنا كم أكانة وبدي بقول الله طيب كل شيء وكتك الشلي إنه هذا تبقى بقول الله ومارتي معاونة مسلمين يمارتي ومسلمين كروه غبكا وهذا سعطان جامعة إست أفريكا يونيفرسيتي غيب كمدا يضو فريسان لهاي إنو سنة كيكو بحيج ريسودن كنو دور ولينا بحيو مضاها بطيقوة سنة وحيابي بدنا يغطي لكي شكينا يهي رمتو حيابا عن السوكو بكارين وقف من هذا نقبل كارين وماتي يهي ورنكر مارتي دواج جرندات بدون هرومر سمي لكن واني كي لهي كرنسية مركا شخص من النوع عاسا إنا نرانو وما عدسان تاعي وحفلة سنوين تاو سمينو وحنو مرين يا السؤال شعطان اللي هو جايدينك ليوسن إنا كم مضين إنا نرانو وما عدسان تاعي وحفلة سنوين تاعي وحكا بدون وحنو مرين يا وإنا كيستاهلا الحمد لله رب العالمين ثم الصلاة والسلام على رسوله وآله وصحبه وسلم مدحنا غميتك إن لجوك عاوة علماء الدينك سياسيينك قناصتها قبلها بعض الصحافتها هي سبانتا هي دمام بتشرفها قصوة غير قلي حفلة وحنكو سلام يا سلامة إسلام السلام عليكم ورحمة الله وبركاته وحنسي قارة والسلام يا أبونا مهل عني قناع ستدي يدني ردي حفلة غرفة فلان إلو سميي نقول سود ويي سيقارة يا مسلام يا وحن آد يا آد أياد مهسنتين سيد الله الشيقي محمود خليف وأنا لقيا وين النقض مشرحة مستقبل كبنتلان وحن عاوة هل كان ثوائنا من كله ولا أقول نن أضيع دان كفت كقهر مرصدة نن أضيع أو تاجرة هي وقف مال الجري طريق طريق مرت واحد جنيد قف دنيرة أو إسلام وعيرة يا تكنيت مركو سين مرة يوم بقها كن جري وقها ورن جري حبلا يوم أي نو سوغانو وحين تيري ور حبلو حين سوغانو حان تاو وان تراو حبين كي دميتو قلبت دميتو سوام مري وحين كنت تيري نيو عاو الدريقة سوام مري حايا لي حالي ركبة كنت تشني الدريقة marka dariiqa aan caawo soo marin dibad problem ka tahay wuxuu yiri hablaayo ya habeenkan ku dhahayay aan sugaano waa qariib sabtay laakiin qof kasta oo bini aadama inuu wax tarkiisa leeyahay ogowbi
وأنا تنتي عن كل بلما يبي العاوة يمدك تي نفتي دنا أتوب البادنسي محمود خليف إن شاء الله مشرحين تأيو كم النغانية برشوين تا صوماليين لو حنلاقي هاي ولا السجان لو وقتيا سيرة تاريخ نولد كي قال لقب لوجس وشكي رنتي وحنلاقي هاي وحنلاقي هاي أمان على المنين بعد شبه يقصى على يمركا اختلف كي وحي ورنجرين إلهو إغيال وحي تدفي قو أمانين وحكا خير بدن إلهو إيدا وحي نروي هاي اللي قفك إيا شرب يسبع إسياقانا نقول على يال سيد الله الشيقي أنا قد كمريكن كأيان سكاشنات كي قلي مركا قلينا وقت يار مركا كشقيي وفي الدقيقة يوم كشقة يوحى عن أول دقيقة في الدقيقة جناسية، وحى الشيء إن عن براسوان جروب كبير على الجري، شن يعتبر سنة بدهود، وحي إلى أن براسوان هذا معنيه ووعدت كسمية وهرك بقول كيبا وإنكم كبرن ودن كمرايكن كا، فتيكم عن جارين حفظ يا أقوام الله هاي لكن وحي كتمي تسهيل ربي على النبي عليه الصلاة والسلام يقول لي هاي احرص على ما ينفعك واستعن بالله ولا تعجز قف انه الدلال لي ماذا ووحا امهيك سنة ايه الدلال كان لي ماذا حتى ربنا اترسى ارصده سنعرون اقوم تيضا ايه دنوالي دان لقسيي مركب وقارنا وسنعاجزين امين تنقريه رنتي وحا قاعد قولي رجليا انه لاني يرضى إن الدلال لي مادن مركي جارنا أنا استجمع حياة لي هرمركا هي سكسسكا وحلو قياسا إنه قفكم من تنقريه وحلو قطعي رهانتي مركي لوكم هي سجالتي أيا نسوي ورقي مركي ودقالها مريكم بحوس وضعي أيا نسوي ورقي قاردة أفريقيا أنا بقولون يا هنا وطن كيجي كل نقطة daqaalaha aan sameeyayna aan la wadaago oo aan ku investigareeyo waqtigaas wixii ka dambeeyay waxaan bilaabay safarro badan rohanti ganacsi baan ka sameeyay balaaran Afrika oo wadanka Kenya safarro badan ayaan waqtigaas markaa galay safarrada aan galay habeen habeenada ka mid ah aniga oo Atlantic Ocean-ka ku safray oo diyaarad dusheeda saaray oo community-ga iyo dadka iyo dalka uu doonayo inuu hoggaamiyo muxuu u qabtay maxay yeelay wixii aad ummada ku celisay xashuurta waa lagu cadeeyaa sida darteed baa in badan waxa lagu eedeeyay inuu san community-ga waxba ku celin sida darteed xashuurtiisa uu qarinay marka waxaan leeyahay la xisaabtaba qof kasto idin yimaado waxa runtii tusaale mudan إن بدنا عن استعمال عنوب وهم ورديه عمر بن الخطاب رضي الله عنه عمر بن الخطاب مركي هجان كيمي والله دورتي إنه نقضوا أمير المؤمنين في دولة الإسلام كهجان نسي أيو استعجي وحنا أمير ورهدان وتصحى إن كل هجان يتعجل حدان كل أحدنا يتوسيع وين دنا يرى هي استعجي وحكير عمره هذا رجل عصافي بان لضح حتى أقل دنتيت سيف بان نقورت على كتوسنين عمر نوع سيدان أكتهين وحو أها حقامية أذك نن أذك كبر بان طريق الله قهر تبي يقوم به ويد عسن حينتا كان حضي نبي هو كو حكومة بالير مكتي عنوكا محايا لي جبالة ديسا ننسى الله قبل قبوعا لكن مركو هقان كيسوسو تاقي وحالو جوابي سيف بان نقورت على كتوسنين عمر ما راح يسافر تماي نعم ولا راح يسافر تماي هبين هبين هذا كملة عمر بن الخطاب وحيست وحاق قيبيه قنيمه أم حولة أيق قيبيه عيدا كسي نور بحال قعدوسي صبح ذي أجمع أيق من بره في استعين استقو قعنا قوتن قعنا هون وحير اسمعوا واضيعوا وري مغلا ويا ضاع نم بايستاغي ووحو يري عمر ولا السمع ولا الطاقة عدك مغلسة يا عدك أجيبة ساتوانا مجبور ايش بي وحو يري حالي قوة بعد نصيصي
أنا أقول لك أنا أقول لك أنا أقول لك عبد الله بن عمر واستاغي وحان أميري والأطي ووارنتا أميركو قوقو ينسي إساقورا قوقو قاتي لكن ما دام أننقرا حدوية هاي قويسي أيا كف الأنواي ماركا كيغي بان قدرين إلهي بان كدر شيء حتيتا قوك حساب تمين حساب تنتين لك بان قويل وحاكو اسويدين عمر ملاح حساب تمي السوق مركو حلكا هي رجي لا شقيني نعم ولو حساب تمي وهو حلو مقعابين السحابي او جليلة حابين كي دماء يا وحا لو كان انك ها اكون كيسا اي كجرتو صدق اي طبان كن او درهمين اي اكون كيسا كجرتو عمر عمر كيوه الرئي او بحيي وحوها العقتها هرتها لقبت لعبتي بلا سكرية ولا في سكرية ولا عبت فبعدنا وحالويا قبرنا كي لعبت الله حالويا وحالي لعدي لعبت هالمشا كتن في مركي أن نحلف بودي من لعبت المال هذا صحابي أبو هريرة وها وحقيقي لعبت أنا إن أنا سقر دم كسوكين أي حقيقي مركز بار لعبتي سلوف صحيح أبو هريرة وحوري أمير المؤمنين لعقتها يقصوا نقوم بيسو بيت المال كهلا قدروا ما دامت هم ذي بقى شيء لكن وحن كل شيء يا أنا نحل دم قوانين سيدا ترتير قفك مسؤول كلا إن السجن الله لح سابتوا السجن ندتك الله شقينا يا الله سابتوا ومسؤولي القرن وحا سؤال الوحيد هذا فلي حنتي من ورا مر كان بنت لان مري وتوك كمري وحا يسوى بحري تدخل إلى آل بقع من يانين تدخل كي من يقربه وحا ليه قربها كذية يا الله أراني تلجوك تنا حلال حساب تنو حساب تندب حتي الحساب توقفك قربها إذن كي يوعو ياي وادقران دوتان كان دلقا نوابا تغانين وتاريخ رسائي الله إنسانين وحان هذا الكيغة بسوء قبقبينيا وانا ذو بودي ريي وحان هذا الكيغة بسوء قبقبينيا نن ايا لك جرجيديني مركب لك جركي سجيديني ايا بريق لغاتي كبعدنا بوك يا مكتاب كي وحكا خيي أيا لقاقات كبعدي نبقى صورة ضيئ مكتاب كواي تدكي بويديو حيو الكتاب كي مي تدكي وايس ويديو حيو الشيخ كتاب ديا كغاتي حدين لواي كتاب كي تدكي واو الأوين مركي أوين أيو نكي هذا العجيبي وحويري كلكم تبكون فمن سرق الكتاب وتفلقين والأويسان كتاب يا حبي وحان ليه هاي ورحد والأويسان كتاب يا حبي السلام عليكم ورحمة الله وبركاته حتى نديب أقول نقضة حيالي وحان السعودة محمود خليف سوك عيي ما دام أقرع صداها ما أنت لأودوني يا إنو كنت لأن سوك شرفه فرنا هانتي بركان قصوي كان لقيتي أما وحكا أخري وحي إقوب بارتي إنا نقم إن كان وايو محيالي ودن كاني وحامو إن بدن أنو أركاني وقت الثالث إنو قعنتي هذا كسي بحيو إن أميل والبلغي قصوي ديولي فرنتينا أي أبا هانتا هاي إن دد عرق تدير ووقت دير ففكر يميل عريريون الدولة نمال كسو ساري كرا
إنه ودن كي يدرك وباهية هي. سيدا درت الوحم بلاوي إن عن إن عن إن عن دي رجل يو للي يرضى يرجي الدمى عن أركو إن هن سياسة ضدي الله كراني إن عن عصمه إن عن راضو جل حد بان ندى وسيدا كم النقطة دولة كبيرة ورحدين ودجر النبوة وهمة سرية وحنا آمن سنة هاي إن الدولة النبضة الصومالية يدرك كل عضي إن الحقي جنكم أرين تكل أو تايب البرسعتي مكان رجيكا إيست أفريقيا قصوى نغضي أو قول كيجا دفتو أها ودن كيجا خاصة بنتلان وحن كمي لها كان أحسنتدي لستي وشدي الأسفورة يتونبا وشدة أسم سنة كيدي اللبات وحي قارتي إن كن إيالله بقوله وقف أي كشق يعني ودريمي كرنا قيمها كن إيالله بقوله وقف أو شغاله أي قول لي رحي دلك الصومالية أما خاصة بنتلان فرحانتي خلاف يرعو قيمي وشدة سوي بقرتي وحان أتيريا دولدة إن عالي كارن تهدي قارن لغونا بدبادين كري ميل لابا كن إيالله بقوله وقف أي كشق يعني وحن إسلو وقتي جاس عن وطن كحربين عن كانوا ورشد بركية باستدا ورشد بركية باستدا إن عن كفروا في جن كبنتلان لكن نسيطر وحن لكل مي يلو أي تكذب وساسه أي العك فلسه كذا جسوا دقالو هنا وهو العك هنا فاليو جد وحاسو دعي وقف كي بقول كل هايستي وكنتم كنتي كنتي ويا عكسي جلسي وحين إجي سيسي إن أنتهوا لغوا لبديكم يا أفريا طبنكي أني بقوا آمن سن بنت لان إنا يتحي وطن آب خيرات بطن لولك أبوح حيب دير فماليا وأفريكا ودمال أبوح حيب دير أح بنت لان إنا يتحي حدنا ماشا أبوح حيب دير فماليا وغونا خيرات يكالو ميس بطن وحا عن سعودية عالي ورشاده سجيرة ورشدي تورنبا وطيه ركاكا باستي وين ورشد تورنبو مركا لغا سعادة ايو بقول كيبا نحنا الوست بين غطا او بدا دب لو تورا القشن بين غطا لكن والغفة ايدي سنكرا هدين لكيانو ورشد تا استعمالي كبتا ورومي تاري هدو استعمالي كبتا مركا وحا كجرتاي ورشدي فيش ميلكا سمينيسي سي. لونا استعمالو animal feeding وحي وقت كاميرا سي كن يسدد بقول او دولار تنكي بعالم كاميرا سي وحي كجر سي ورشدي سمين سي قلب كا عقب كالوكا لوميستو سي للدنيا يلا ششكا يشرى مدها لوكا لوميستو سي لو امباور جريو كالوميستو طبعا وحي كجر سي بروسيس سنتر مال كالوكا لوكا بروسيس جريو او يسوى فريشا لوكا فينكرا اما يسوى فروسنا waxaa ku jirtay talaagado kun tan qaadi kara waxaa ku jirtay iskoolkii lagu baranayay kalumeysiga iyo cilmiga badda laakiin unfortunately waxaa dhacday in baddeena lagu soo duulay Yemen Iran maraakiib jiriifa run ahaantii marlabaad ayay waxay ugu abuurtay niyad jab laakiin waqtigaas waxaa ay gashay in loo baahan yahay hoggaanka siyaasadda dariiqa uu ku socdo iyo wax laga bedelo inay yimaadaan hoggaamiyeyaal ganacsiga aqoon u leh borosiga investmentiga iyo ilaalinta investmentiga la soo wadanka la gelinayo dad aqoon u leh inay wadanka yimaadaan sida darteed waxaan sii waday halgankaygii aan ku raadinayay hoggaamiyeyaal quality-gaas ama tayada leh 2016-kii ayaa waxaan aniga igu soo bilaabay in la igu yiraahdo why not you in Puntland 2019 hadii Khalifa Ayub isugu taagan wayday Puntland
لبكن يسقالي طبعاً هدي أي أهمها سأدي جسوا كتير أي نمسير أمم ديتها وحيهوري على أولي ودي رجالي وحن قان صدي وددي إلهي يا رسول كيف أجدين أهمها مسير كأي لامرو إن أمره أنا وحن كبر باري دين وحن برتي استخارة أنويا أنت أن حسوسته وأن مقاذن أن كيس تخاريسن وأن إله قالقها إيه عب وحقرسون أن يقول أوه استخاريسن كبعدنا وحن بلاوي إن عن حرمين كآذو صدح قور أيان حرمين كتقي كل سوء استخاريستي إن بدنا وحقردنا أن لتشضي فبدان كي أيا يهود ميسي مركز أن يقول مسجد كالنبي الجوغة وحان أركي بشارو إدي رجلسي مركزان وحان إلي حدي لهيري وشاورهم في الأمر فإذا عزمت فتوكل على الله حدا دكي لطشتي إلهي لأضع استخاريستي بشارة قوم وقتي أرنت قوامي حبين كاس أيام قوان صدي إن المستقبل كيسو تاغو بنت لأن وقتي قيضا حدي لهي بنتي وحن آد بقادرية تبكي صورة سي بنت لأن ما الله يمكن يكره وحبا لنا ويسوق ابتين ما أنتنا وحي سوق عرسيا بنت لأن ميل هوري اللغة سيوات الكره انتي دمتي وحن إلهي ورجيني أن حريستي جنة انت النورنا وحن لي هاي إلهي حفظيو لكن وحا حسد مضن بنت لأن إنانا يقارن ماشي أي مميت kaalintii ay moodnay waxa lagu cilciliyay oo dad badan oo hadda iga horeeyay ay ka hadleen Puntland inaan xildhibaanada sidii la rabay aan loo qaybsan laakiin waxaan leeyahay waxa ila deeqin kara cadaalada waxa ila go'an Puntland hadii aan ku guuleysto xilkeeda inaan dib dambe cid uga cabanin أقف والبابا وكوالتكيس حكيرا ما يتفعلك وحاق مصيد مضان ورنتي أن تتعدالتك أهين حلبان نظر لا يضيني حلبان كيمي ودن بربرة أنا أقوم بدن لحي أفر سنة مركي الله دورته أما شن سنة الله دورته هو بدن أكمل مركي نشاكي سيوحا إيشاكي لابد الصلاه او هري حتى انا حد كريم بركه ما بقرن انه واحد لا يحظي ما بقرن اقوم بهم انا ما كان لسه يرقب سنه دبر كان لا كتبت واحد لا يراها كان انت نبا او تاغن كتب فنتي عالمك وحنا كاني سيستم كاين كو جيرنو او بيلها يا واحد لمده يوح لو قيب صحيح وحنا تصارع قد انه اه الحان عمر وقبض الصوماليات وقبض الكلية المسلم كأ كشيء legislation كودن كمريكان كأ يدو حجاب سنتا يدو الصومالية وحافظتي مركز تاخد سيدرا وحسيد مودان قبض أي حلك كلاوريك تي مريكان كأ عدان كأ وحي كرسي كفر بيدي أفر إيا أفرتن سنة كفر بيدي وحا درامي كنتا قف كاسي أقونت وشرعي وكاش غينا يقولي هاي وحا درامي كنتا خبرة أولي يا شي وكما تلي كرودتك وما تلي سيدا درتيا وحا إن أبا أنها إن إنو سيستم كاين الرقابية كبعنو حلبان كلا دورتي هدو حلبان أقل مي هاي إنو أفرتن سنو إيا كبدا كوها إنو ميشا سيقول كرمتلات دمين وكسمي مرك وحن والله عبشرة كم وجي إن شاء الله بإذن الله الكريم إن عن دبدا ما إن عبشرة سنة قصون لكم أيان إن كوب الشرعين يا إلهي فتكس إن شاء الله رهانتي وحن أقوى هم هاي هجامية لي ماله دقالها ودن كأنه كبير دقاله هو الأقتهين هدان قفك دقال جرين
مهما دو شيء أو لا شيء كهل لي أو لها توقف على شيء سمرنت هاي يا رتقوا الدبر محلين ترى هاي اللي ماشوا دون هذه ولا هذه يا مسيرك ومتى سلا درتها وحنا نبغى عنا هاي دقال حوجل وحنقنا هاي دلنتين وحي وطن كين ويا عيانين دقال حم دقال حوجل بينوبا عنا هاي فنتي وحات تسالم مدن مرر بدنا عن أمانة كابياش دقالها قار قدر الإنسان سيدا أي ربو هذا دولة هذا الجوكة وحايد كل واغضي ملحوينها عبد الولد محمد علي قاس صدح أي ربو يا صدح سنة سنة دول بها أي ربو لما واقعني مد باين ورد من فنتي شركة هاي وحا كاملة إغلين با كاملة وحانا هاي جيرمانكا أو نرادنا كاملة ملكلياش كاملة شركة أوشن إغلين وحانا تقناب وأنا أقول لك أن الشيء الذي يجب أن يكون في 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 الشيء الذي يجب أن يكون رمانتي بها حسود مدن دولتها ترس كإن الله إن دقارب بدلين كآدو كان عسيقا عين الله لأنهاي نصيب دربها هاتي دقارها أكبر إن الله كبه قار لكن إن خرطان إنك وحينا كآدا مجل وحان إن بدن سفر كتغي إتوبيا إتوبيا وحا أي باهيدة أقوي نقبتا وأكلون بنتي لأنه وها أقول بدل ما يسوى ساري كتا وأكلون محا مقن مركا وباهدا إيو قنيمة هل كاتالا محا كلا حيري وحين أبا هنهاي أي ربور كبوساسو إيو كوا كلبا ما ننتي إني كدو فان بقلال تن أو كلونا أو درس كين أبا هو نقاط هنا جاري كلا وحير صدح ساعدات وحارمتي كلاح وصد مغن بنتي لان انا اللي هذا هاي حوران لول وبنتي ما انت قادي وديد انو سيد دبر قو ايو هدية عن ويق عن ردق عنو سومالي دو وحي الى ذانين سومالي دو حوران دقات ما هي وحور الرعات حور الرعات دي والقبابسي وحالا شيقا كلامة جنجيقا ادونك كدعي فراهانتي دول كيدا بوقت ويكو يرادين حدود روب كدور هنقول سيدا الشيخي ما دام عن حوار ده تذا كم إذا هاي روب كمرك مدور حتى دول النبات في كسر من جري كما صور بحاني سيدا درت هاي وحين أبا هن هاي سيدا عن حوله هاي نورد من جري أنا وحكى بدل وحين إذا الشيخي يا في الباديه حوله هذا من جري إن أنا دقن كريم ما دام الدباتوي بدن يا أبا رص ونقل قد إجلان سيدا درت هاي وحين أبا هن هاي حجاميان يجنا عصبته فهم كده سيد حولها أدو كل ورقة وحين أبا هنا إن حولها نحرنا وحين أبا هنا إن حولها نكبرنا وحين أبا هنا إن بيحرنا صمنا فرهانتي وحن أولي مركان أرثي بيه مري توج الجروة سنة كي الله صور دافعي لا ببرد كبعدنا تذكر بيه لور هذين وحين أبا هنا إن بيحرنا وين صمنا حليه حولها لقد قايئ إنه سمينه سيد حولها أدون كلور دقائنه حولها نقد قنوه كبعدنا أي ربنا بينا أي كبر فانين حوله أو مقالين أو نعفي بدلنا دبر خير أو قهر إن أنت إنه دوفين لهين نه حولا أو نور أو مركز سي بدها عالم كتبه لقد بخصه محايل نه نور سريبتك ما أدهين كتير سيد أدرت يا روحين أبا هن هاي إن أي ورشدي هي جسمه أي ربور هذا ترى من أي مقدارين كل أي كبر في النهاية الحوران وحارون في حسيد الله وحارون في حسيد الله وحنا في أرتكل لقى قري شرير كا سعودية يوم وطن كدرس كإن الله إثيوبيا مع القبائل السعودية حولها مال قليل إثيوبيا يا لقى قري أرتكل كا وحال يري محي الدور تاني إثيوبيا waxaa la yiri waxay u doorteen xoolaha Soomaalida ayay u adeeyeen ilaahay baan ku dhaarshay kuwa loo ka xajiba jiraan
xoolihii loo ekaa waa inay masraxa caalamka ku soo noqdaaneen aynuna wax ka bedelnaa xaaladda aynu ku sugan yihiin xoolahan. Waxaan akhriyey buugga uu qoray Lee Kuan, prime ministerkii waddanka Singapore. Run ahaantii aad baan waxaan ula raleed gareeyaa Soomaaliya, khaasatan Puntland. Waddanka Singapore, buuggiisa waxaa la yidhaahdaa From the Third World to the First World, wuxuu waddankaa ka soo kaxeeyey ninkaasi 1965 ilaa iyo 2000 ku hogaaminayay. Wuxuu ka soo kaxeeyey dunida saddexaad, wuxuuna geeyey dunida koowaad buu geeyey. Laakiin waxa runtii isweydiin leh, ma waddan dhaqaalihiisa iyo resourcigiisa saa u weeyahay miyaa? Waxaan idiin sheegayaa hal resourci oo waddankaasi uu leeyahay ma jiro marka laga reebo waxa la yidhaahdo human capitalka, dadkiisi oo la dhisay. Biyaha maanta Singapore lagu cabo waxaa laga keenaa Malaysia. Wuxuu leeyahay ninkaasi markaan waddanka qabtay wuxuu ku tilmaamayaa wadne aan jir lahayn. Haddii wadne halkaa la dhigo hadduusan jir lahayn, waan garan karnaa inuusan survive karoobi karin. Muxuu ugu tilmaamay sidaa? Waxaa ku taala dekad caalamiya oo dekadaha adduunka ugu qiimo badan. Ingiriiska ayaa gumaysan jiray waddamada ku yaala rijinkaas sida Malaysia iyo Indonesia iyo marka dhaqaalaha uu ka soo ururiyo ayuu halkaa ka dhoofin jiray. Laakiin markuu Ingiriisku xorriyadooda waddamadaasiiye iyaguna ay Malaysia ka goyeen, dekadii oo aan wax laga dhoofiyo lahayn ayaa ku soo hartay. Sidaa darteed ayuu wuxuu ku tilmaamay wadne aan jir lahayn. Wuxuu go'aansaday dadka halkaa ku nool inaanay halkaa ka qaxin. Wuxuu bilaabay inuu dhalintooda iyo dadkiisa uu ka dhigo nationalist. Waxaan idin weydiinayaa, baahi intee in la eg baynu u qabnaa inaynu dhalinteenna ka dhigno dhalin waddankooda aamina, waddanka dhaqaaluhu ka buuxo, resourcu ka buuxo? Inan baa ii sheekeeyey hadda ka hor, aan buraco isku barannay markaan national service-ka ahaa. Wuxuu igu yidhi markaan xamar ka soo kaxay ayaan boosaasatay aniga oo aan cidna ka garanayn, dhaqaalana aan haysan, waxaan yeelo waan garan waayey, waxaan raadsaday bahasha dhagaxa lagu jabiyo, birta dhagaxa lagu jabiyo. Waxaan aaday buuraha boosaaso, waxaan jabsaday dhagax. Laba bilood gudahood waxaan haystay $6,000. Marka waddanka sidaa dhaqaalihiisu meeshaad uga dhaqaaqidba aad wax ka samayn kartid, waxa in badan ayaynu u baahannahay inaan dhalinteenna ku beerno inay nationalistanayaal noqdaaneen markay cadaalad iyo horumar u muuqdo. Waana runtii mas-uuliyad qof kasta oo Soomaaliya saaran. Ruahaantii waddanka Singapore waxaa kaloo xusid mudan inuu ninkaasi waddanka gaarsiiyey inuu corruptionka free ka yahay. Wasiir wasiirada Singapore ka mid ah ayaa wuxuu gaday dhul dowladdu leedahay. Markuu dhulkaa gaday ayaa waxaa la yidhi ninkuu ka gaday oo Indonesiaanka ahaa xiriir baa ka dhexeeyey. Kabacdina maxkamad baa looga yaalay. Intaanu maxkamadda tegin ayuu isdilay. Waayuu isu dilay ma dembiilu ahaa. Waxaa runtii la xaqiijiyey inuusan wax dembiya gelin, laakiin maadaama noloshiisa lala xiriiriyey corruption, waxa uu go'aansaday inuu adduunka iska tago. Waxaan sidaa ugu leeyahay, waxaan aaminsanahay maanta Soomaaliya waxa ay baahi u qabtaa sida ay hawada qof kastaaba ugu baahan yahay in lala dagaalamo corruptionka iyo cadaaladda. Ruahaantii ganacsatada oo halkan aan filayo caawa in badan inay ka joogto, waxaan leeyahay wax badan baad dalka ka qabateen, wax badan baana ummada tarteen. Laakiin waxaan idin leeyahay mas-uuliyad badan baa idin saaran, maxaa yeelay qofka dhaqaalaha haysta salafku waxay odhan jireen
المال سلاح هذه الأمة حولها وفكي أمدن هذه الحول المسيين حولها لأن الوحبة أمدا كقبلت تدخل المركب لقيمين يؤفر نوع بالوقيمية قيم تكروات وقف نفتي ساعة وحبتها يتعلم أعيدك لك ترسل وعبورتنا يكون قليلك اللي يبقر غاضي قف الكحية وقف نفتي سكلية واحترح حاسم لها عرور ملها وشغلتها نفتي سأيوب وذية عيدك لتنا وحورا بهنا قف كصد حاضي وقف نفتي سواحتري فيركي سيا عرورتي سواحتري لكن أنا انت عرافين قف كأفرادي وقف صدح لها حورا له صدح لها قف كصدح لها يا هيله لكن أمد واحتري كا يا أمد وحأنفعه لنا الدنيا قف كستو إلهي أود بعنتي سجلي أما دغالحها هاتو أما باورك لها هاتو إنه وحكا غبت وحال الدنيا كان عصتتو إن بلن باور حال لغا دواجيا حل دمان لدو وحال لي إذا ودايا هكو كورسة يا غير كيس محال إذن كؤدورا ويدين وقعاد ويدين إن المشرحين تحل دمان لدو أما السياسة أتهاجر إنها تغطانك محايالي هدو قفك وكد كغنسية هاي أما كد يقتوية هاي هانتيدا أمدا وحبدا أيو طبعا كرا مالك وحاني دي كل يذكرين إياه إن الكامبين كالصوص عدا أدكوية لطانين كارين مبيح محايالي ومسيبين مبيح وحان الشعب وينها صوماليا أما غير كنت لانا وذاقيا وقف كاستسارا مشرحين بلان بايديني من دونتا وحلك إيسو دوران دونتا حتى عاوة نبدون أحمد العاوة جبدي ستونا وفي أورونيا ورياكو يقانا وضياشا نيكيان في أورونيا مركا نغوه وضياشي دانو برهكا دنعيدي سفر ديوكو أورونيا ورويل فاكا وديك سلطوريا يقانا فرهانتي وواجب سارا إنه جبدي سا ودورو ويلكي مسير كذا ينرش هذا حنلها لكن هو حيسوي دينه نيكا كاس ودوني جبد يا جعليت ويلكي يا جعليت حاسكي يا جعليت أهلكي ينفخ هذه يا جعليت تلكي يتفكي يا جعليت إن هذا هو دين إن هذا هو يقين وحان الله يا مشرحين تجدين ملسا ويدية أو إسكونا إسكرية وحا أسواق بتاي إيا وحا ويح سي آد مسير كينا إيا النفتينا آد وآم تاني وحا إن بلان كده يساتين إلكشن كي مرايكن كهاد قدام بيين إن ترام لغو حيستي عشور تالا نوكين وحان روائنا ندين عدايو واي عشورتي سلور هذيني ترام والي يقنا وبليونير بل يبري بحنتي سوا لغو أركا محال لور هذيني عشورتي عشورتي سوا حبذن بالغت لي هنيا وقفكم مركا عشورتي سلاتو نمبر وان وحا يموجين يسا حنتي دقو الشيقاني نمبر تو وحا يموجين يسا Yeah, welcome, don't worry, welcome, it's okay.